بردوام ملت کرد لهر چارپارچین کردستان و لجهان بگشتی گهدان بخوندنی دکه تاویگ روشن نخوش پنابریه کو بسر کردان دهاتنه جو خوندن خو دور نکتن لکامپا قشتپا یا پنابرین روژاوای کردستانی جی هشت و هشت خوندوانین سرکفتی لدبستانا قامشلو هاتن خلات کرن به بشداریه که بر فراج بر پرسو شاندین دزگاه خیرخوازیا بارزانی کوری و بریا کامپا قشتپت که هن رخصتین نافدولتی بر پرس اسایشا کامپا قشتپا و پولیس نافچه قشتپا هروها پارتیا دموکراتا کردستان و رخصتنا کامپا قشتپا یا پارتیا دموکراتا کردستان سوریا مامۆستا و ماڵباتên خوێندەوانان وەک گاوەکێ بەرەف پشتەوانیا خوێندنێ و خوێندەکاران ڤە بۆ گۆهدانەکە بهتر بە خوێندنێ ئیرۆ کامپا قۆشتەپا یا پەنابەرین ڕۆژاوای کوردستانê rêveberiya dibistana Qamişlo heştê û heşt xwendevanên dibistana Qamişloyên her du asên seretayî û amedayî kopleyên yekem û duwan bi dest ve anîne serbarî hejmarek mamosta û mamosteyên birevebir xelat kirin. Armanca wê gavê jî birêveberê dibistanê Serdar Rehman didexuyanî. أمر الأقطار خانة كما نستعمل بسكوبيني خلاص مثل هوسبيتالي كما مكان لكولي حتى كولي ودسكوشي لا يجلس على أقطار خانة كما دسكوشي لا كارجير أقطار خانة كما دبلافکردنا باورنامه و خلاتên serkeftina xwendekaran de nûnerê navçeya Qoştepaya Pedekê û Raed Adnan Rehman nûnerê polîsên navçeyê û Raed Bextiyar berpirsê esayişa kampê û Doktor Abdurrehman û Muhammed Xêr birêveberên nexweşxaneya kampê û محمد شفا و مریوان حاجو نونرین رخصنا پدکسیل کامپی هروها نونرین دزگاه خیرخوازیا بارزانی و هر دو رخصنین نافدولتی کول کامپید مینن انترسوز و یونیسف و نونرین مالباتین خوندوانان هن مامۆستەیان جی بەشداری کرد سقایەکە خۆش و ڕەنگەڕەنگ دناو خوندەوانان لناوا دبستانê هاتن ئەنجامدان مامۆستا جوان محەممەد سلێمان یەک ji مامۆستەیên dibistana Qamişlo ya seretayî û rêveberê wê ye dibêje ku xelatکirina خوندەوانê serkefti karekî pir baş e داکور کابرید نوا خوندوانان ده درست ببه و هر خوندوانک چاو له حوالین خوب که دروژن بینده او جی جه خود نوا سرکفتیان ده بگره پیش کردن مخصوصا زاروکی میدیشی میگونات نخلات کردن ورن و حفل حاضر ببن اوجی که بحسن تشتغل مجموعه کریه و اوجی بهتر خو بیش دینم کو بگنه ای پیش اما هنوش مرا زاروک چک قیسی ای گو بین خلات کردن عدد وازیده به ام بواسر بلند پشتی خلاتان کیف خوشی و شاهیه کتد نوا خوندوان و مامۆستەیان و مالباتین خوندوانان ده سقایەکە خۆشی دناوبەرا مامۆستا و خوندەوانان ده ها دروست kirin bi dîlanekê kêfxweşiya xwe dan xuyanî mamۆsteyan jî birêveberê dibistanê li dawiyê de xelat kirin zîrîn jî yek ji xwendevanên keç yên Rojavayê Kurdistanê ye ku li dibistana Qamişlo pola heştan dixwîne pileya yekem bi dest ve aniye wisa behsa hestên xwe bi bawernameya serkeftinê û xelata ku îro bi dest ve anî dike ناویم زیرین هزار رجاله از کچککم صبح هشتیما ایرو خلاص کردن بر اول دلکتی اول کاری دلکتی سرهری صفافه راستی گلک دعم دانما لو ام بهتر رهاش خل نقابن ام سپاسیا گلکی کن و هر دم خل نقاب حتی چالاکیا خلاتکردنا خوندوانان بۆ وەرزێ یەکەم یە خوندنێ ئیرۆ لە کامپا قۆشتەپا بەداوی هات لە هێڤیên دێ و باوێن خوندەوانان گۆزاروێن وان ژی دووەرزێ دووەم یە خوندنێ de bên xelatkirin bi dawî nehatin wekû çawa mamۆsteyên wan jî wê yekê dixwazin û te kes dikin dibêjin ku serkeftina vî nifşê Kurd ji serkeftina wan e û gotina pîroz ya bavê netewa Kurdî Barzaniyê Nimir got bêje xwendevan serê rimêne berev cîkirinê tê